ناظرين آواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان بشارت سومرو. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. گلگت بلتستان جي اڳوڻي چيف جج راڻا شميم خلاف حلفي بيان بابت اسلام آباد هاء ڪورٽ ۾ ڪيس جي ٻڌڻي، attorney general, additional attorney general, اڳوڻو چيف راڻا شميم ۽ ٻيا عدالت ۾ پيش. راڻا شميم روسٽر روم تي اچي فرد جرم لاڳو ڪرڻو آهي، چيف جسٽس اطهر من الله جا ٻڌڻي دوران ريمارڪس. مخالف ڌر اڳواڻ شهباز شريف خاندان خلاف لاهور جي احتساب عدالت ۾ مني لانڊرنگ ريفرنس جي ٻڌڻي، حمزه شهباز عدالت ۾ پيش ٿي حاضري مڪمل ڪرائي، شهباز شريف جي وڪيلن حاضري کان ڇوٽ واري درخواست داخل ڪري ڇڏي. وزيراعظم عمران خان جي صدارت هيٺ پارٽي جي ترجمان جو اجلاس اڄ ٿيندو، ملڪ جي موجوده سياسي صورتحال توڙي ڪرونا وائرس بابت ويچاريو ويندو. ملڪ ۾ ڪورونا جي پنجين لهر تيزي سان ڦهلجڻ لڳي، نون مهينن کانپوء ڪورونا جي هاڪاري ڪيسن جي شرح 11.5% کان وڌي وئي. ڪورونا وائرس وگهي پنج مريض فوت ٿي ويا، فوتن جو انگ 29042 ٿي ويو. اين سي او سي موجب 24 ڪلاڪن دوران 6808 نوان ڪيس رپورٽ، مجموعي ڪيسن جو انگ 13,45,801 ٿي ويو. ڪورونا وائرس جي هاڪاري شرح 11.55% رهي. ۽ سڪرنڊ ۾ ميرانپور روڊ تي ٻن ڌرين ۾ معمولي ڳالهه تان جهيڙو، 8 ڄڻا زخمي. لٺيون ۽ ڪهاڙيون لڳڻ سبب لالو، وجي ۽ ونود سميت 8 ڄڻا زخمي ٿيا.